Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. لالو، ڪو ماڻهو چوڻ وارو ڪونهي انهي ولوء کي، وتي ٿو ماڻهو اغوا ڪندو. مڙس جو وزن ڏس ۽ وري ڪم ڏس. مان چوين ٿي کڻ ڏنڊو. موئي کي رت ۾ ڳاڙهو ڪري اچيس. مشڪرن جي ڳوٺ ۾ اهڙو ڪتو به ڪونهي جو ولوء کي چڪ هڻي. لالي سيٺ ڌنو. ڇا؟ سيٺ ڌنو ولوء کي چڪندو؟ نه نه پوري ڳالهه ته ٻڌ. منهنجي چوڻ جو مطلب آهي ته سيٺ ڌنو فيصلو رکيو آهي. دعا ڪر ته پاڻ سان انصاف ٿئي. دعا ته ڪيان ٿي پر دل سان دعا لڳي ئي ڪانه. ضرور ان ۾ ڪجهه ڏوهه تو واري پيء ڪلوء جو به آهي. جيڪڏهن مالڪ کي پئسا نه ملندا ته اهو ڇتو ته ٿيندو. باقي توکي پاڻ خبر آهي ولو اڳي ئي ڇتو لڳو پيو آهي. هي منڍي اٿس ڄرڪي جو پٽ. واهه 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 جو عقل اٿئي. عقل اوڌر تي وتو اٿئي ڇا؟ سياڻن سچ چيو آهي، باگڙين جو ڪتو، رڇ جو همراهه. اهو باگڙي ڪنهن کي ٿي چوين؟ تنهنجي مالڪن کي. ها مون کي باگڙي نه چئجانء، منهنجي باگڙين سان نه لڳندي آهي. لالو ڳالهه کي سمجهه، فيصلي جي تڪڙ نه ڪيو. پهريان پلاند ڪيو، پوء پيا فيصلا ٿيندا. اهي ڇلاون پنهنجي پيء کي ڇونه ٿي ڏين، مان ڇو ولوء سان وڙهان، چري ٿي ڇا؟ بابو ته هن مهل تائين پلاند به ڪري آيو هوندو. بابو دلير مڙس آ، تو وانگي ڊڄڻو ٿوري آ. ماٽڙي ڪري پنهنجو قرض لاهيو، ڏٺل آ تو وارو پيء ڪلو. ها جهڙو ڏسڻ ۾ سامهون ئي آ نه، باقي اندر جو صفا بزدل اٿئي ڀاء. ها مون کي ڇا آهي، ڀلي پيا پادر کائو. Very good Tony very good تو اڄ جيڪو ڪم ڪايو آهي نه تون اهو آهين جيڪو جهنگ ۾ هوندو آهي نه. سائين گڏهه. گڏهه نه ڀاء جهنگ جو بادشاهه. اهو ئي ته مان چوان ٿو سائين. اڙي موالي تو گڏهه ڪونه چيو يار تو ته مون کي صفا لوڏي ڇڏيو. مون غلط چيو ڇا؟ ها تو غلط چيو گڏهه جهنگ جو بادشاهه ناهي هو جهنگ جو بادشاهه اهو هو. ڀولو. اڙي موالي پنهنجي خاندان جا نالا نه ٻڌاء ڀولڙو نه ببر شير ببر شير. ها ها ببر شير ٽوني تو وڏي بهادري جو ڪم ڪيو. تون ته وڏو هو آهين هو ناهي هوندو جيڪو هو. بيوقوف. اڙي نه موالي جيڪو هو فلمن ۾ جيڪو هوندو آ. گنجو ولين. اڙي نه نڀاڳا. ها جاسوس جاسوس جاسوس. ها ها جاسوس. اهو ته ڪجهه به ناهي انڪل مان ته ڪراچي ۾ وڏا وڏا ڪارناما ڪيا آهن اڳئين سال ڪراچي ۾ سمونڊي طوفان آيو هو نه ها آيو هو نه. ها ها گٽر بند ٿي ويا ها ناليء مان سرو ٽاهي ٽوني پنهنجي وات سان پيو ڪڍي ائين کوڙ نالا کولي ڇڏيائين. اڙي تون بس نه ٿو ڪرين. مالي اهو طوفان ڪنهن روڪيو؟ الله سائين روڪيو ٻيو ڪير روڪيندو ٻئي کي طاقت آهي؟ اڙي اهو ته الله سائين روڪيو پر خبر سڀن کان پهرين ڪنهن ڏني؟ مون ڏني مون ٽوني. دانهون ڪري ڪري دعائون ڪنهن گهريون؟ مون مون تنهنجي ڀاء ٽوني. واه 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 وڏو ڪم ڪيو اٿئي بابا وڏو ڪم ڪيو اٿئي. مون کي به وارو ڏيندو يا يڪو پيو تون ڳالهائيندي ايڏيون ٻٽاڪون هڻي ڇتو ٿي پيو ته به ڇڏين نه ٿو ٻه منٽ ڇڏ ته ڪو ٻيو غريب به ڳالهائي سگهي. ها ها ڳالهاء ڳالهاء تون ٻڌاء. ها ها ته سائين اهو کنڀ ويچارو ڪير مان به هڪڙي ڳالهه توهان کي ٻڌائڻ ڳالهه ٻڌو پوء ٻڌنداسين هلو ته ٻنيء تي پنهنجي ڀيڻ ٻنيء تي هلون هتي اسان کي ويهاريل ڪونه. هل موالي هتي عزت ناهي. سٺياڻي وڏي ڳالهه ٿي وئي آ توکي ڪا خبر آهي؟ ها ها مون کي خبر آهي. چلڪڻي چاق ٿي وئي آهي. اڄ اسپتال مان موڪل ملندس مٺل وٺي ايندس. سيٺياڻي اها ڳالهه نٿي ڪيان وڏي ڳالهه ٿي وئي آ. ڪهڙي وڏي ڳالهه ٿي آ ڪو کدڙي کي پٽ ڄائو آ ڇا؟ نه نه ٻي ڳالهه آ. ته پوء کڻي ڳالهه ڪر نه ته ڪنهن جو ڪارو منهن ٿيو آ؟ ڏتل جو. نه نه ان جو قدرتي منهن اهڙو آ ڄڻ فوٽوء جي مٿان ڪنهن ڪاري مس هاري ڇڏي آ. جيڪو جنايت وارو سيلفي بابا آهي نه حقيقت ۾ اهو سيلفي بابا ناهي. ته پوء ڀلا پڻهين رنبو آ ڇا؟ نه سيٺياڻي اهو ئي ڏتل اٿئي ۽ جيڪو خليفو گڏ اٿس نه اهو قادن اٿئي. اها ڪهڙي وڏي ڳالهه آ اهو انهن ٻنهي جو ڌنڌو آ. وڏي ڳالهه نه ٻي آ. اها جيڪا سگهڙ اٿئي نه ان کي سچ پچ وارو جن نه اٿئي. اها به مڪر ٿي ڪرئي ڏتل سان ملڻ لئي. اڇا. اڳ ۾ ڪونه هئي سيٺياڻي هاڻي ٿورا ٿورا اچن ئي ٿا مٿي ۾. ڇا؟ اڇا وار ٻيو وري ڇا؟ چڱو ڇڏ هاڻي ان ڳالهه کي. جيڪڏهن اهو ڏتل آهي ته چئي سيٺ ڌنوء کي هڻايان ٿي ڇاپو. سڳ سوڌا چور ٻڌجي پون. ته پوء اڄ ئي ڪر ڌماڪو ته ڪا ڊرامي ۾ جان اچي. سمجهه ته ٿي ويو ڌماڪو. ادا قادن، مون کي ڏتل جي ڏاڍي ڪمي محسوس ٿي ٿئي. ڇو ته مان اتي صبح شام ڏتل جي بيعزتي ڪندي هيس ۽ هتي اهو رڍ مهانڊو ڌنو ڌوٻي منهنجي بيعزتي ٿو ڪري، ڍڳو پير پيران. ڀاڄائي، اڌو ڏتل به جيسيتائين موچڙا نه ٿو کائي نه، تيسيتائين ننڊ به نه ٿي اچيس. منهنجي موچڙن جي ايڏي نيڪي نه ڪر ادا قادر، منهنجا موچڙا آهن جا ننڊ جون گوريون. ڀاڄائي، اڌو ڏتل توکان سوا ڏکيو آهي ۽ ڪلهه کان وٺي بکيو آهي. ادا قادن، هتي هر شيء جو سک آ، لٽو، ڪپڙو، پئسو، ست ست طعام، پر جيڪڏهن ناهي ته بجي ڏيڻ وارو ناهي. اهو منهنجو مطلب آهي ته دڙڪن ڏيڻ وارو ناهي. مون کي به جيڪڏهن ڏتل جا دڙڪا ناهن ملندا نه ته مون کي ننڊ نه ايندي آ ۽ ان ڌنو ڌوٻي موئي جي ته ڌپ مان مان بيزار ٿي پئي آهيان. موئي کي وائي بادي آ الائي ڇا. ٻنهي جي حالت ساڳي آهي. اڌو ڏتل توکان سوا ائين لڳو پيو آ جيئن در تي لوسي ڪتو نه ٻڌو پيو هوندو آ. صفا اهڙي حالت ٿي وئي اٿس. سيٺ ڌنو ڌوٻي، ڪاٿي ٿو ڌڪا کائين؟ کاوان ٿو ته پنهنجا ٿو کاوان، تنهنجا ته ڪونه ٿو کاوان نه. ساڙ ڇو ٿي ڪرين؟ ڌڪا نه کاء، کڻي ٿاٻا کاء. منهنجو ڇا؟ پوء فون ڇو ڪئي اٿئي ناڪام معشوقه؟ اجايا خواب نه ڏس سيٺ. ناڪام تون آهين تون، مان ڪامياب آهيان. ڪامياب. هاڻي ڳالهه ٻڌ، ٻه وکان ڀري پنهنجي بيڊ روم ۾ وڃ ۽ اهڙي طرح سان وڃ جو خبر نه پوي ته بيڊ روم ڏي وڃين ٿو. پوء وڃي جيڪي ڪرتوت ڏسين، ٻئي هٿ نرڙ تي هڻي، وري به محبت جي ذريعي جي ڪري ادب ٿي ڪيائين، نه ته ائين چوائين ته ٻئي هٿ ٻوٿ تي هڻي ڏس. ڇو ڇو؟ مان تو جهڙين وات پٽيل ماين جو چوڻ ناهيان مڃندو. ڪونه ويندس زال جا ڪرتوت ڏسڻ. مون کي زال تي پورو اعتبار آ. ۽ مون کي هن تي ايترو اعتبار آ جيترو اٽي ۾ لوڻ. جيسيتائين الله انڌو نه ڪرئي، تيسيتائين اهي انڌا اعتبار ڪرڻ ڇڏي ڏي. تون ته وري سٺو ٿي ڪرين، وتي ٿي ماڻهن تي الزام هڻندي. منهنجي زال ۽ منهنجي وچ ۾ غلط فهمي پيدا ڪرڻ جي ڪوشش نه ڪر. ڪني وات چٻي ڀڳت. ٻه پير کڻي سري ته ضرور ويندين بيڊ روم ڏي. امان مريا ته چوندي هئي ته پوليس تي، لائيٽ تي ۽ زال تي ڪڏهن به اعتبار نه ڪجانء. ڏسي اچان متان ٿي سگهي ٿو ڪجهه گڙٻڙ هجي. ڀاڄائي، ادا ڏتل ٿو چئي ته ڌنو ڌوٻي کان تڪڙي طلاق وٺ. ادا قادن، اهو ڌنو ڌپر ايڏو ته ڪنجوس آ، ايڏو ته ڪنجوس آ، بيمار ٿيندو آ نه، پنهنجو تپ به ڪنهن کي نه ڏيندو آ. اهو طلاق ڏاڍي ڏکي ڏيندو ادا. پوء ڇا ڪيون؟ ادا قادن، مان ته چوان ٿي ته هن ڌنوء کي ڪتي واري پوري ڏيانس. ملڪيت به مون کي ملي ويندي ۽ ڏتل به مون کي ملندو. خبردار! مون کي پهريان شڪ هو، پر هاڻ پڪ ٿي آ ته تون ڪوڙو پير قادن آهين ۽ سگهڙ مڪر ڪري مون مان جند آزاد ڪرائڻ ٿي چاهي ته پوء جند آزاد اٿس، نڪري وڃو هتان. سگهڙ مان توکي طلاق ٿو ڏيان. قبول آ. طلاق ٿو ڏيان. قبول آ. طلاق ٿو ڏيان. قبول آ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هلو اي ولو هلو او بابل ولو هلو هلو. اڙي ڇورا ڳالهه ڪر ڳالهه ڪر اهي جيڪي انگريز آهن نه جهنم کي هل چوندا آهن ۽ هيلو کي جهنمي چوندا آهن جهنمي تون السلام عليڪم ڇو ٿو ڪر. او بابل مان اسپتال جي پارڪ مان پيو ڳالهايان. ڪلا دئي کبلا ڪوڙي ڪوڙي جا پٽ. تون وات مان پيو ڳالهائين مون کي سڀ خبر آ انڊرسٽينڊ آ. او بابل منهنجو مطلب آ مان اسپتال ۾ موجود آهيان. ڇوري کي الائي ڇا ٿيو الائي ايڪسيڊنٽ ٿيس الائي ڪو آنٽري ۾ وٽ ٿيس جو وڃي اسپتال ڀيڙو ٿيو پڪ سان پئسا گهرندو. ولو ڪو بهانو ڪر ڇوري مان جان نه ڇڏا. ولو بابل پيالو ڪري وين ڇا. هلو هلو بابا شنگل نه ڪونه ٿا لڳن آواز نه ٿو اچي توسان مسئلو ڇا آهي. ها بابل مون سان کيڙا، چلڪڻي چاڪ ٿي وئي آ صفا من. ابو ابو ڀلا اها ڳالهه پڪي آ يا مون کي رڳو هي الو پيو ٺاهين، پڪ سان پئسا به گهرندين. بابل توکي الو اڳ ۾ ئي الله ٺاهي ڇڏيو آ، مان الو ڪونه ٺاهيندوسانء. اڙي بابل مون کي دنيا جي سڀ کان پياري شيء ملي وئي آ، منهنجي چلڪڻي، مون کي ڪنهن شيء جي ضرورت ناهي. چڱو چڱو هاڻي اچڻ جي ڪر. چڱو خدا حافظ الله واهي. ٺيڪ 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 ها. ولوء کي پئسا ته ڏيڻا پوندا نه. ڪونه ڏيندا عزيز پئسا، ڇا ڪندو اهو ديوان اسان کي. عزت واري جي لاء ته ٻڏي مرڻ جو مقام آهي. باقي توکي وڻ سان چار ڏينهن ٻڌي رکيائين، بيعزتي ڪيائين، انهي جي توکي پرواهه ئي ڪانهي. برابر، تو جي ولوء کي پئسا نه ڏنا ته هو ڀلا توکي ڇا ڪندو؟ اها ڳالهه ناهي، اهو ته يڪدم ڌنو فيصلو رکي ڇڏيو. نه ته ان ولوء سان اهڙو پلاند ڪيان سان سڄو مشڪرن جو ڳوٺ ڏسي سان. جيترا نه ولو پئسا گهري ٿو، ايترن پئسن ۾ تون ته کپندين ئي ڪونه. ڀلا پوء توکي وڪڻي ڇڏيان، تون ته ايترا پئسا ڪري ويندينء. مون کي گاريون نه ڏي، ولوء کي پئسا ڏيڻا پوندئي. ڌنو به ته توکي اهو ئي فيصلي ۾ چوندو نه ته پئسا ڏيس. سريلي، اهو ته تون چئين ٿي، پر مون وٽ پئسا هجن ته مان ولو کي ڏيان نه، پئسا آهن ئي ڪونه ته ولو کي ڏيندس ڪٿان؟ بينڪ جو قرض کڻ. مطلب ته قرض وٺي وري قرض ڏيان. ته پوء ڇا ٿي پيو؟ 50 سالن کان وٺي اسان جا حڪمران به اهو ئي ڪندا ٿا اچن، قرض ڏين ٿا، قرض وٺن ٿا. سريلي، هي هيڏو سارو گهر آ، مان ته چوان ٿو هي گهر وڪڻي ٿا ڇڏيون، ٻيو ڪو حل ئي ڪونهي. هونء به هاڻي ٻئي اڪيلا آهيون، هونء به هيڏي گهر کي ڇا ڪنداسين؟ چار ڏينهن هلي لاليء سان رهنداسين. نياڻي جي در تي غيرتمند ماڻهو ته نٿو رهي سگهي، ها باقي تون رهي سگهين ٿو. بس مون فيصلو ڪري ڇڏيو، هيء جڳهه کپائينداسين، پوء به پاڻ ڪرائي جي جڳهه تي رهنداسين. نه نه ڪلو، مان توکي هي گهر کپائڻ ڪانه ڏيندس. مجبوري آ، ٻيو ڪو حل ئي ناهي، گهر ته کپائڻو پوندو ئي پوندو. اچي وئين نه خير سان. نه خير سان گڏ ڪونه آئي آهيان، مٺل سان گڏ آئي آهيان. نئين زندگي مبارڪ اٿئي مبارڪ. ڪهڙي شادي ڪئي ٿم جو مبارڪ ٿو ڏئين. مون تنهنجي لاء گهڻي رب پاڪ کان هيئن ڪري دعائون گهريون هيون. پوء به مٺل مون کان پري آ. اڃا اسان جي شادي ناهي ٿي. مون تنهنجي صحت لاء دعائون گهريون هو. چاچا گهوٻاٽا شادي ٿيندي ته صحت به ڄمندي نه. ۽ هونء مان سوچيو آ ته جيڪڏهن ڌيء ڄائي نه ته مٺل جي ڪٽ تي نالو رکنديسانس مٺي. تنهنجي شادي ڪير ڪرائي؟ ڪنهن کي به تنهنجو فڪر ڪونهي. جي پيء هجئي ها ته تنهنجي شادي ڪرائي ڇڏي ها. ائين به ناهي چاچا. موالي کي جو پيء آهي. تون جو ويٺو آن. تڏهن به موالي مون وانگي ڇڙو ويٺو آ. پهريان ان کي ته پرڻاء. ائين آهي چلڪڻي. لالي ۽ پاولي کي پيء هيو تڏهن پرڻجي ويون. پر مان پيء ڪٿان آڻيان؟ اڄڪلهه مارڪيٽ ۾ ته ڪو سيڪنڊ هينڊ پيء به نٿو ملي. تنهنجي لاء هڪڙو فري پيڪيج آهي. ڪهڙو؟ مان تنهنجو پيء ٿيڻ لاء تيار آهيان، گهٻرائين ڇو ٿي؟ مان ٻن ٽن مهينن ۾ ڪيڏو سهڻو ٿي ويو آهيان، ڏس. ڳاڙهو ٿي ويو آهي دٻا لال بادامي گلاب. ها بس رڳو ڏند ٿورا ٻاهر اچي ويا اٿئي، ڄڻ فيس بڪ تي ڪنهن گڏهه جي کلندي تصوير رکي ڇڏي آ. ۽ مون وارا هي شهپر ته ڏس نه، V I P A one. ڏاڍا سهڻا اٿئي، ڏاڍا سهڻا، ڄڻ ڪارو ڪانء چپن تي ويٺو اٿئي. ڳالهه ته ٻڌ چلڪڻي، اها منهنجي تعريف ٿي ڪرين يا منهنجي ٺپ بيعزتي ٿي ڪرين؟ نه چاچا گوٻاٽا، الله سائينء تنهنجي وڏي عزت ڪئي آ، وڏي عزت. پر ڇا ڪجي، تون پنهنجو پاڻ کي پاڻ ٿو بيستو ڪرائين مشڪرن جي ڳوٺ ۾ اچي. ڇڏ انهن ڳالهين کي ڇڏ، تون پنهنجو مفت وارو پيڪيج ته ٻڌاء. پيڪيج اهو آ ته مان شادي لاء تيار آهيان، تون رڳو ماڻهن کي تيار ڪر. اسان ٻئي شادي ڪيو، پوء هي دٻا پيڪ پي توکي ملي ويندو ۽ پوء وري پلاند ۾ مان تنهنجي شادي ڏاڍي شان ۽ مان سان مٺل سان ڪرائيندس. ال! اتي به پهريان پنهنجو ٿو سوچين. هلو ٺيڪ آ چاچا گوٻاٽا، مان ڪوشش ڪندس. ڳالهه ٻڌو. توهان ٻنهي ڌرين کي منهنجا پادر قبول آهن؟ صاحب توهان فيصلو ڪيو، هروڀرو پوليس ٿيڻ جي ڪوشش نه ڪريو. لالو، مطلب ته جيڪا ڌر ڏوهي ٿيندي، اها پادر ته کائيندي نه. ٺيڪ آ سيٺ ڌنو ڌوٻي، اسان کي تنهنجو فيصلو قبول آ. بابا ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور ڪري. مون کي توهان جو فيصلو قبول آ، قبول آ، قبول آ. ها ها سيٺ صاحب، ٻڌاء هن فيصلو، ويٺا باقي ڇا جي لاء آهن؟ پاٺا ميڙ آيا آهن ڇا؟ ٺيڪ آ ڀاء، جيڪڏهن ٻئي ڌريون راضي آهن ته پوء ڀلي پنهنجي بندوقن مان ٺڪا ڪڍرايو، اسان جون اکيون ٿڌيون. منهنجو فيصلو اهو آ ته ولوء ناجائزي ڪئي آ. هن قانون هٿ ۾ کنيو آ. لالوء ۽ ڪلوء کي ولوء پنهنجي قيد ۾ رکيو. ان ڪري ڪلوء جي مٿان جيڪو وياج هو اهو ختم. باقي ڪلو پنهنجو مور موٽائيندو. قبول آ. چپ ڪر ڪلو، فيصلو اڃا هلي پيو. مشڪري واري جاء تي اڃا آيا ئي ناهيون جو ماڻهو کلن. هروڀرو ڄاڙي نه هڻو. لالو ۽ مٺل خامخا پرائي جهيڙي ۾ ٽپي پيا. اهي ٻئي ڏوهي آهن. موالي انهن ٻنهي کي ست ست موچڙا هڻندو. واهه سيٺ صاحب واهه، واهه جو فيصلو ڪيو اٿئي. منهنجا هٿ پاڻ خارس پيا ڪن. گهڻا ڏينهن ٿيا آهن ڪنهن کي موچڙا نه هنيا اٿم. اڄ ته ڪم کي پٽبو باقاعده. ان کان پوء ولو ڪلوء کان تڏي جي معافي وٺندو ۽ مٺل لالوء کان تڏي جي معافي وٺندو. هاڻي في الحال اٿو پاڻ ۾ ڀاڪر پايو، پاڻ ۾ هڪ ٿيو، کير کنڊ ٿيو. اٿو. ابو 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 ابو. مٺل لالوء کان ها. مٺل مٺڙا اڄ ڇو ايڏو اداس لڳو پيو آهين؟ ايڏي مون ڏي ته ڏس. ماما ولو کير لٻي ويو اٿئي ڇا؟ ان جو کير ڪير پيئندو؟ ڏڏر وٺي وڃي. ڪا ڳالهه ڪانهي ڪو ڇڏ. هاڻي گوڏن ۾ ته سور نه ٿئي نه؟ هاڻي ڀڄي ته سگهين ٿو نه؟ هاڻي گوڏن ۾ سور ناهي پر ڀڄي نٿو سگهان. ڇو؟ پيرن ۾ لڦون پئجي ويون اٿئي ڇا؟ نه سهڻي، نه سهڻي ڳالهه ٻي آ. ته پوء کڻي ٻڌاء نه، منٿون ڇو ٿو ڪرائين؟ ڪيئن ٻڌايانء، سين سنجيده ٿي ويندو، ڏسڻ وارا رنجيده ٿي ويندا. ته پوء ٻڌاء کڻي نه عزت سان يا. ها ها ٻڌايان ٿو ٻڌايان ٿو. پوء جلدي ڪر ٻڌاء. چلڪڻي، سرڪاري اسپتال ۾ تنهنجو علاج ائين هلي رهيو هو جيئن سلو موشن ۾ فلم هلندي آ. مون سوچيو هتي تنهنجو علاج ناممڪن آ، سو پرائيويٽ اسپتال ۾ تنهنجو علاج ڪرايم. ته پوء هاڻي ته مان ٺيڪ آهيان نه، پوء هاڻي ڇو اداس آهين؟ هاڻي تون ٺيڪ آهين پر مان ٺيڪ ناهيان. ڇو؟ تو پنهنجو ڪنو سڙيل گڙدو مون کي ڪڍي ڏنو هو ڇا؟ هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. او چري، تنهنجي مامي ۽ تنهنجي ماء تنهنجي علاج لاء هڪ روپيو به نه ڏنو. تنهنجي مامي ولوء کان وياج تي پئسا وٺي تنهنجو علاج ڪرايم. هاڻي مان هن وٽ گروي ٿي ويو آهيان، گروي. اڇا. ها. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. چاچو انڪل تون پريشان ڇو پيو ٿين؟ زال عزت هوندي آهي. هو چوندا ناهن ته عزت ۽ زال اچڻي وڃڻي شيء آهي. هڪڙي وئي ته ٻي ايندي. مولا جي ملڪ ۾ ڪا کوٽي آهي ڇا چاچو؟ ڀلا مون ۾ ڪهڙي ڪمي آهي؟ منهنجون مڇون ڪوڙيل آهن يا منهنجي ٽنگ ڀڳل آهي؟ مان انڌو آهيان يا غريب آهيان؟ آخر مون ۾ ڪهڙي ڪمي آهي جو هوء مون کي ڇڏي هلي وئي؟ چاچو تو ۾ ڪمي عمر جي آهي، ايج جي ۽ ان سان گڏوگڏ نظر جي به آهي. هيٺ ڌنو، تون ڏوهي آهين، تون ظالم آهين، تون غريبن جو مارو آهين. خدا ڪري توکي واپڊا ۾ نوڪري ملي، مان ته چوان ٿو توکي پوليس ۾ نوڪري ملي. پتين جي بيماري ٿيندئي صبح جو اٿندين نه چشمو پتين سان ڀريو پيو هوندئي. مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو؟ مون مسڪين جو تون گهر کپائڻ جي پويان لڳو پيو آهين. ڇو مون کي دربدر ڪرڻ جي پويان لڳو پيو آهين؟ مون کي ته ڪير اوطاق ۾ رهائيندو به ڪونه. دربدر نه، تون گهر بدر ٿي ويندين. تو ولوء کان پئسا ورتا آهن. مون فيصلو ڪري ڇڏيو آهي. تنهنجي وياج مان جان ڇڏائڻ لاء. ڏس ڪلو، هي سيٺ صاحب جي اوطاق آهي ۽ سيٺ صاحب سان ڪنو نه ڳالهائي. ڇو ته مون کي ڪاوڙ ايندي آهي نه مان سڀ گنڊو ٿي ويندو آهيان. ها ها. اڙي او مسٽر ٽوني، تون ٽئون ٽئون بند ڪر. مان ڄاڻان ته ڌنو ڌڪاريل ڄاڻي. تون وچ ۾ نه ڳالهاء تڏ ٽنگون ڇڪي پاجامو ڦاڙي ڇڏيندوسانء. اڙي بس، وڏي ماکيء جا مکا، تميز سان ڳالهاء. هي تميز نه ٽوني آ. منهنجو مطلب ته هي مهمان آهي. مان تميز سان نه، مان توسان ٿو ڳالهايان. تو غلط ڪيو آ، توکي نه ڇڏيندس مان. اڙي ڪلو، پهريان وٺ ته سهي، پوء ڳالهائجانء. ڪلو، جيڏي مهل گهر کپي وڃئي نه ته وڃي لالوء سان گڏ رهجي. توهان ته خانداني بيڪار آهيو. تنهنجو پيء به ڌيء جي در تي موهه هو. تون به ڌيء جي در تي مر، منهنجو مطلب رهه. ٺيڪ آ سيٺ ڌنو، مان وڃان ٿو، پر پلاند ضرور ڪندس. جيڪي نه ڀاڄي ٻاڪري تو ڏانهن ايندي آ، ڪڏهن ڪڏهن کائيندو آهين، اها کڻي ڀڄي ويندوسانء. پوء پويان ڀڄندو ايندين ته اها وارو ڪر مون کي ڀاڄي ڏي، ڪونه ڏيندوسانء. هل ڙي هل، ڏٺل ۽ ڪنا ڪارا پاڏا. مان توهان ٻنهين کي ڏسي رهندس. جي منهنجي نظر گهٽ به ٿي وئي ته مان چشمو پائي به مان توهان کي ڪونه ڇڏيندس، ڏسي رهندس. اڙي هل ڙي هل. دادو اوڪي؟ زبردست. Thank you thank you دادو. تنهنجي سهاري ته ويٺو آهيان. ولو وڻي نه وڻي وچان گرهه کڻي. اتي بندوق منهنجي ويٺي ٺڪاء هڻي. ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. بابل تو ڳوٺ جا گهڻا ٻور لڏيا آهن، هاڻي گرهه گٽر مان کڻ. بابل ائين ته نه چئه، مان مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس آهان. بابل نه تون مڙس آهين نه چڱو آهين، تون ٺوهيو آهين. منهنجو مطلب آهي ته تون مڙس ان جي لاء ناهين جو توکي زال ڪانهي ۽ چڱو تون ان ڪري ناهين جو بس ناهين دنيا ٿي چئي. اهو ڌنو ڌوٻڙي پنهنجو پاڻ کي سمجهي ڇا ٿو؟ سڃو تاکا پهرين نمبر جو چڱو مڙس مان ڇا مڙي چڱو مڙس آ؟ اها سگهڙ جهڙي واندي اها به سهي طلاق وٺي ويس. ڇا جو چڱو مڙس آ؟ چڱو مڙس مان. لالوء ۽ لاليء جي ملڪيت به مون وٽ، ڪلوء جي ملڪيت به مون وٽ، منهنجي ملڪيت به مون وٽ، پئسن جو چيئرمين به مان ۽ امير مان ئي آهيو ڌنو ڌوٻڙي آهي. بابل، مڃيان ٿو ته تو وٽ دولت جام آ، پر ڳوٺ جو چڱو مڙس تون ناهين. مٺل! جي بابل! بابل، مون پئسو پنهنجي هن عقل سان ڪمايو آ. جيڪڏهن ماڻهو محنت سان پئسو ڪمائي ها نه ۽ محنت سان پئسو گڏ ٿئي ها ته جهنگ جو بادشاهه گڏهه هجي ها، شينهن نه. ۽ گڏهه ڪڏهن شينهن نه ٿو ٿي سگهي، ٻڌئي؟ پر ماڻهو ته ٿي سگهي ٿو نه. ڇا مطلب؟ نه نه مون توکي ڪونه چيو. مان ڀلا توهان کي گڏهه چئي سگهان ٿو؟ مان ڪو گڏهن جو دشمن آهيان ڇا؟ اڙي عقل جا انڌا، ڊرامو ڏسڻ وارا ته اهو سمجهندا نه ته تون گڏهه مون کي ٿو چئين. بابل انهن کي سمجهڻ جي ضرورت ناهي. ان کي ته پڪ آ ته توهان ماڻهو آهيو. خير هاڻي ڇڏ انهن ڳالهين کي. هاڻي اهو سوچ ته انهي ڌنو ڌوٻيء کان پڳ ڪيئن کسيان؟ بابل سولي ڳالهه آ. هي سيٺ ڌنو آ نه، سال سال ۾ ويهجندو آ ۽ ايندڙ عيد جيڪا هينئر ايندي نه، ان تي پڳ ٻڌندو. بس جيئن ڪرسيء تي ويٺو هوندو، پڳ لاهي ڀڄي هلنداسين. اڙي ائين نه، ائين نه. ڪجهه ائين سوچ ته ڳوٺ جا سڀ مشڪرا منهنجي سائيڊ تي ٿي وڃن ۽ مون کي پڳ ٻڌرائن. ها، مشڪريء جو مقابلو ٿا ڪرايون. جيڪو مقابلو کٽي، اهو ڳوٺ جو چڱو مڙس. هوت رکيس جوان جا پٽ. ڌنو ڌوٻڙيء کي مشڪري ڪٿان ايندي؟ ان کي ته مشڪري ايندي ئي ڪونهي. مشڪريء جي الف جي خبر به ڪانهيس. ها انهي مسڪريء ۾ انهي ڌنو ڌوٻڙيء کي ڦيرائي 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 اهڙو سٽيندوسان جيئن ڌوٻي ڌوٻي گهاٽ تي ڪپڙا سٽيندا آهن. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. ادا ننڍا، ولو ٿو چئي ته وڏو مشڪرو مان هان ۽ ڌنوء کي چئلينج ڪيو اٿس. چئي ٿو مشڪريء ۾ مقابلو ڪري، جيڪڏهن کٽان ته پڳ مون کي ٻڌرايو، نه ته جوتن جو هار پارايو. برابر سچ ٿو چئي. هن مشڪرين جي ڳوٺ سڄي ۾ وڏي عمر ڪنهن جي آ؟ اهو سيٺياڻيء جي. اڙي عورتن مان نه، مردن مان، مردن مان. مردن مان لالوء جي. اڙي نه ٻوگهڙا، هن مشڪرين جي ڳوٺ ۾ سڀ کان وڏي عمر وارو ولو وياجي آهي. پر تو ته ماڻهوء جي ڳالهه پئي ڪئي. ڇو؟ ولو ماڻهوء جو پٽ ناهي؟ الائي ڪهڙي خبر تبديلي اچي وئي آ. ولو عمر ۾ به سڀني کان وڏو ۽ ولو بي پتن ۾ به سڀني کان وڏو ۽ وري ٻي ڳالهه لوسين ۾ به سڀني کان وڏو. ادا پر وڏو مشڪرو ته ناهي نه. اها ته مقابلي ۾ خبر پوندي. ڏسون ٿا ته مقابلو کٽي ڪير ٿو. مون کي ته لڳي ٿو ته ولو مقابلو کٽي ويندو. ادا وڏا اڄڪلهه ٽيلنٽ کي ڪير ٿو ڏسي. جنهن جو کيسو گرم اهو وڏو اداڪار. سڃي کي ڪير ليکي ئي ڪونه. ها ادا چئين صحيح ٿو، اچ ته هلون. هل ادا هل. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.